शहादत हुसैन की पढ़ती गई जहान में, रिफात हुसैन की पढ़ती गई जहान में, रिफात हुसैन की पढ़िए पढ़ती गई जहान में, रिफात ऐसी चोरी कर रहे जो चोरी भी कर रहे किसी पता भी تقریر شروع کرنا گردن جھکی نہ خیر کے پھر روبرو کبھی, گردن جھکی نہ خیر کے پھر روبرو کبھی, مومن بنا گئی ہے غیرت حسین کی, مومن بنا گئی ہے غیرت حسین. نہایت ہی واجب تعظیم صاحبان علم و فضل حضرات علماء کرام, بالخصوص فاضل محتشم عزیز محتشم مولانا ممتاز صاحب دامت برکات العالیہ, قاری استاد القرآن قاری محمد اصغر صاحب دامت برکات العالیہ, دیگر حضرات, ایدی عظیم و شان محفل میلاد مصطفیٰ بھی ہے, ذکر حسین بھی ہے. میلاد شریف بیان کریے اللہ راضی ہوتا ہے, تے ذکر حسین کریے حضور بھی راضی ہوتے ہیں, اللہ بھی راضی ہوتا ہے. محمد رفیق تایا جی بچہ بڑا فاضل ترین ہے, یہ خطاب کر رہا سی, میں اپنے بیٹے نو کہہ رہا سا, میں کہ اندے وچوں ابا پیا ہوتا ہے, بڑا عمر وچ چھوٹا بچہ مگر علم بڑا اعلی ہے. حضرات گرامی, اسی اہل سنت و جماعت, کوئی ایک نو مندا ہے, کوئی دوواں نو, کوئی تیناں نو, کوئی چاراں نو, کوئی پنجاں نو, کوئی بارہ نو, چودہ نو سٹاپ لگ جاتا ہے. اکو جملے میں تقریر مکمل کر رہا ہوں. میں سنی ہوں احمد رضا دا غلام ہوں, میں اپنا عقیدہ بیان کر رہا ہوں. کوئی ایک نو مننے, کوئی دو نو مننے, کوئی چار نو مننے, کوئی پنج نو مننے, کوئی بارہ تے چودہ نو, ہم اہل سنت و جماعت ابو بکر کی علم سے لے کر علی کی یہ تک سبھی کو ماننے والے. تو میرا جملہ تو چپ کر کے پی گئے, جو پانی نہیں پی رہے, تو جملہ نہیں چھوڑیا. ابو بکر کی علم سے لے کر علی کی یہ تک ہم سبھی کو مانتے ہیں. لوگ کہہ دے رہے پائٹر اے نہیں سپیکر چلا رہے ہیں, میں تمہیں کرامر سنا اے او کڑی تری سی جس نے پکٹے سا ہوتے ہیں فتح 25 اوتھے ایک بڑا نعت خان آیا تے پیسے مکا کے آیا, بڑے اوتھے ایک سید صاحب سٹیج تے بیٹھے جڑو نعت شروع کیتی دا, او مینوں کہندا اینو بند کراؤ تے نہید نو شروع کراؤ, اینو پھر میں لبدا رہیا. بعد میں کہا یہ تیرے بھی عاشق بڑے نے, اتا کہ او بڑا پھلے خان نعت خان آیا سی, مگر یہ ساڈے بچہ خود بڑا بڑا نعت خان تے رفیق. میں تہانوں کہہ رہا سن, میں کہ جنے نعت خانے سب شان والے نے پر رفیق تو تھلے ہی نہیں, تجزیہ کر رہا سا اوتھے, کیوں بھی ایویں کہہ رہا تھا میں
اللہ انہوں برکت عطا فرمائے جی کو آمین کوئی ایک نو بننے کوئی دو نو چار نو اسی ابو بکر دی حلف تو لے کے علی دی پیچھے ریا ایسا ممتاز میں ایک جملہ بیٹا کہنا چاہتا ہے کہہ دے رہے پیتر پاک نو اسی بننے اللہ میں تیرے دسنا تسی تے بندے ہی نہیں بندے اسی ہیں میں موٹ تو شروع ہونے لگا موٹ تو اے نبی نے گھر والے کتنی شان والے نے جب یہ دو ہوتے ہیں کتنے میرے نام جب بولو جب یہ دو ہوتے ہیں تو یہ کعبہ بناتے ہیں ابراہیم و اسماعیل نہیں سمجھے جب یہ دو ہوتے ہیں تو کعبہ بناتے ہیں اور جب یہ پانچ ہو جائیں تو پھر کعبہ بساتے ہیں آتن میں دسا پیتن پاک دا ذکر جب یہ دو ہوتے ہیں تو کعبہ بناتے ہیں جب پانچ ہو جائیں پھر کعبہ بساتے ہیں اور جب 72 ہو جائیں پھر کعبہ بچاتے ہیں پھر کعبہ حسین کسی معمولی انسان دا نام شاہ نصیر الدین کہندا آئین مشیت کا شناسا ایسا جس کے قدموں میں ہو کوثر وہ پیاسا ایسا کیوں فخر سے چومے نہ رسول عربی تقدیر سے ملتا ہے نواسا ایسا اور شاہ نصیر الدین نے کمال کا جملہ کہا کہتا ہے یا حسین ابن علی چوم کر پڑا جو ترانہ تیرا بخش دے گا تیری خاطر ہمیں نانا تیرا اور ایک اور جملہ وہ کہہ رہے ہیں کہتے ہیں خواہ میری فراست ہے کہ نادانی ہے سنیے خواہ میری فراست ہے کہ نادانی ہے حب اولاد علی شرط مسلمانی ہے حب اولاد علی میں بڑی مشہور آیا کریمہ نے قصہ پڑھیا میرے محبوب الہ کر دو کوئی اجر رسالت نہیں منگتا مگر میرے قریبیاں نال مودت کرو لو حضور میں 10 منٹ میں گفتگو سمیٹن لگا میرے قریبیاں نال کی کرو مودت کرو لفظ محبت قرآن چایا ہے بڑا علمی میں اتنی تھوڑی جی بحث کرنا چاہتا ہوں لفظ محبت قرآن فاض علماء بیٹھے ہیں والقی تو علیک محبت امیتی قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ یحبونہم کحب اللہ والذین آمنوا اشد یاسر مختار نے پوچھ لو گرامر دا بادشاہ ہے یہ کیونکہ تازہ تازہ جڑا پڑھیا ہوتا ہے وہ زیادہ قابل ہوتا ہے بابے نہ بھول جاتے ہیں اگر قرآن کے جملہ آ جاتا قل ارسلکم علیہ اجرا الا المحبۃ فی القربۃ جملہ تو مکمل سی مگر قرآن کہتا الا المودۃ فی القربۃ پتہ لگیا محبت ہو چیز تے مودت لو میں تنوں دکھانا چاہنا محبت کینوں کہندے نے کدے محبت بند کی تے کدے ابا نکی ڈاؤں نال کدے وڈی ڈاؤں نال ایک سال ممبر بڑھاتا دوسرے سال بیڑا کر ایویں نہیں محبت کرے ودی تے کدے مولوی صاحب نو لے آندا ٹرالی دا کرایہ بھی دے دیتا بڑے وقتاں نال حضرت صاحب نو لے آندا پھر چھویں بھی دے اونے چوہدری دی سٹھن دی سلوار دی تعریف نہیں کیتی پھر مولوی دا دشمن ہو گیا محبت کرے ود کی میں ویسے میں مولوی صاحب نو ہاتھ جوڑنا ہوندا کدے چوہدری دی تعریف نہ کرے کرو ایہو ہی تہاڈے لک پیندی ایویں چوہدری بیٹھا ہوندا تے مولوی مصلی تے بیٹھ کے کہتا چور صاحب کپڑے بڑے پھوندے نے اگر تینوں بل لاوندا دفا کر مولوی تھیو وے جڑا چوہدری دے کپڑے وال نہ ویکھے اون دی وجاہت اور اون دے مربیہ وال نہ ویکھے بلکہ چوہدری دی اکھ وچ اکھ پا کے کہے چوہدری تو مربیہ تے دکاناں دا وارث ہے میں محمد دے مصلی دا وارث ہوں نہیں بستر لگا ہے جن کا آقا تیری گلی میں اچھی کو سبحان اللہ محبت کرے بندی ہے تو کدے مگر مودت کیوں کہیں دے لیں بڑے سادہ لفظ سمجھانا چاہنا مودت کرنے والا 97 دی اضافی بستی چھو ہوئے جن نال مودت کرنی ہو امریکہ چھو ہوئے او
ਉਹ ਅਮਰੀਕਾ ਚ ਮੁਸਕਰਾਵੇ ਤੇ ਉਹ ਇਸ ਬਸਤੀ ਵਿੱਚ ਉਸੇ ਵੇਲੇ ਮੁਸਕਰਾਵੇ। ਇਹਦਾ ਨਾਮ ਮੁਅੱਤਲ। ਉਹ ਉਸ ਜਗ੍ਹਾ ਤੇ ਰੋਵੇ ਉਸੇ ਵੇਲੇ, ਇਸ ਜਗ੍ਹਾ ਤੇ ਇਹ ਰੋਵੇ, ਉਹ ਉੱਥੇ ਮਰ ਜਾਏ, ਇਹ ਇੱਥੇ ਮਰ ਜਾਏ। ਅਜੇ ਵੀ ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ ਕਿ ਹੋਰ ਲੈ ਜਾਣਾ, ਦਰਿਆ ਵਿੱਚ ਕਛੁਆ ਵੀ, ਦਰਿਆ ਵਿੱਚ ਸੱਪ ਵੀ ਹੈ, ਦਰਿਆ ਵਿੱਚ ਮੈਂਢਕ ਵੀ ਹੈ, ਦਰਿਆ ਵਿੱਚ ਮੱਛਲੀ ਵੀ। ਮਗਰ ਮੇਰਾ ਤਜਰਬਾ ਹੈ, ਮੈਂਢਕ ਨੂੰ ਬਾਹਰ ਕੱਢੋ ਮਰਦਾ ਨਹੀਂ, ਟਾਂਟਾ ਕਰਦਾ ਰਹੇਗਾ ਬਾਹਰ ਨਹੀਂ ਮਰਦਾ। ਕਛੁਏ ਨੂੰ ਬਾਹਰ ਕੱਢੋ ਨਹੀਂ ਮਰਦਾ, ਸੱਪ ਨੂੰ ਬਾਹਰ ਕੱਢੋ ਨਹੀਂ ਮਰਦਾ, ਮੱਛਲੀ मछली को पानी से मुहब्बत, परवाने को चराग से मुहब्बत, बुलबुल को फूल से मुहब्बत, मोहम्मद की आल, मोहम्मद की उम्मत को मोहम्मद की आल से मुहब्बत। जुमला यूं मुकम्मल होगा, परवाने का चराग के बगैर गुजारा नहीं, बुलबुल का फूल के बगैर गुजारा नहीं, मछली का पानी के बगैर गुजारा नहीं, मोहम्मद की उम्मत का मोहम्मद की आल के बगैर गुजारा नहीं। ਮੈਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਮੇਰੇ ਮੋਢਿਆਂ ਤੇ ਮੇਰੇ ਵੱਡਿਆਂ ਦਾ ਹੱਥ ਹੈ, ਮੈਂ ਇੱਕ ਵਜੇ ਵੀ ਜਗਾ ਲਵਾਂ। ਮੈਂ ਕਦੇ ਨਹੀਂ ਸੋਚਿਆ ਮੇਰੀ ਤਕਦੀਰ ਪਹਿਲੋਂ ਕਰਾ ਨਾਲ ਸਾ ਪੈਸੇ ਲੈ ਜਾਣਗੇ, ਉਹ ਮੇਰੇ ਜੰਮਣ ਤੋਂ ਪਹਿਲੋਂ ਰੱਬ ਨੇ ਲਿਖ ਦਿੱਤੇ। ਆਪਾਂ ਨੂੰ ਕਦੇ ਪਰੇਸ਼ਾਨੀ ਨਹੀਂ ਹੋਈ। ਅਰਫੀਕ ਬੈਠਾ ਇਹ ਹੁਣ ਮੌਲਵੀਆਂ ਲੱਗੇ ਜਾਂ ਮੈਨੂੰ ਵੀ ਪੁੱਛੇ ਪੈਸੇ ਕਿੰਨੇ ਲੈਣੇ। ਮੈਂ ਇਹਨੂੰ ਕਿਹਾ ਤੂੰ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਹੈ, ਕਦੇ ਪੁੱਤਰਾਂ ਕੋਲੋਂ ਵੀ ਮੁਕਾ ਕੇ ਆਈ ਰਹਿ। ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਮੈਨੂੰ 37 ਸਾਲ ਹੋ ਗਏ ਜੇ। ਮੈਂ ਕਈ ਐਸੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਜਾਣਾ ਜਿੱਥੇ ਮੈਨੂੰ ਤੇਲ ਵੀ ਪੂਰਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਤੇ ਅਗਲੇ ਦਿਨ ਅੱਲਾ 6 ਤਕਰੀਰਾਂ ਦੇ ਇਕੱਠੇ ਦੇ ਦਿੰਦਾ ਹੈ। ਮੇਰੇ ਮਾਲਕ ਦਾ ਮੈਨੂੰ ਤੇ ਕਿੰਨਾ ਕਰਮ ਹੈ, ਅੱਲਾ ਨੇ ਪੁੱਤਰ ਦਿੱਤੇ, ਘਰ ਵਾਲੇ ਬਾ ਵਫਾ ਬੀਵੀ ਦਿੱਤੀ, ਘਰ ਬੜਾ ਚੰਗਾ ਦਿੱਤਾ, ਔਰ ਕਰਮ ਹੈ ਕਿ 19 ਮਰਤਬਾ ਮੈਂ ਮਦੀਨਾ ਸ਼ਰੀਫ ਤੱਕ ਵੇਖ ਚੁੱਕਿਆ। 19 ਮਰਤਬਾ ਈਸਾਈਆਂ ਦਾ ਕਰਮ ਹੈ। ਇਹ ਜਿਹੜੇ ਪੈਸੇ ਮੁਕਾ ਕੇ ਉਹਦੇ ਨੇ ਨਾ ਮੌਲਵੀ ਤੇ ਨਾ ਬਣਾ, ਇਹ ਘਰ ਕਦੇ ਖੈਰ ਨਾਲ ਨਹੀਂ ਪਹੁੰਚੇ, ਕਦੇ ਕੁੱਤਾ ਵੱਜਾ ਹੁੰਦਾ ਘਰ ਨੂੰ ਜਾਂ ਖੋਤਾ ਵੱਜਾ ਹੁੰਦਾ। ਨਾ ਸਾਨੂੰ ਖੋਤਾ ਟਕਰੇ ਨਾ ਕੁੱਤਾ ਟਕਰੇ, ਸਾਨੂੰ ਵੇਖ ਕੇ ਵੈਸੇ ਹੀ ਕੁੱਤਾ ਭੱਜ ਜਾਂਦਾ ਹੈ, ਸਾਨੂੰ ਵੇਖ ਕੇ ਵੈਸੇ ਹੀ ਖੋਤਾ ਭੱਜ ਜਾਂਦਾ ਹੈ। ਮੱਛਲੀ ਦਾ ਪਾਣੀ ਤੋਂ ਬਗੈਰ ਗੁਜ਼ਾਰਾ ਨਹੀਂ, ਪਰਵਾਨੇ ਦਾ ਚਿਰਾਗ ਤੋਂ ਬਗੈਰ ਗੁਜ਼ਾਰਾ ਨਹੀਂ, ਬੁਲਬੁਲ ਦਾ ਫੁੱਲ ਤੋਂ ਬਗੈਰ ਗੁਜ਼ਾਰਾ ਨਹੀਂ, ਮੁਹੰਮਦ ਦੀ ਉਮਤ ਦਾ ਮੁਹੰਮਦ ਦੀ ਆਲ ਤੋਂ ਬਗੈਰ ਗੁਜ਼ਾਰਾ ਨਹੀਂ। ਇਸੇ ਵਾਸਤੇ ਮੇਰਾ ਇਮਾਮ 100 ਸਾਲ ਪਹਿਲੋਂ ਐਲਾਨ ਕਰ ਗਿਆ, ਤੇਰੀ ਨਸਲੇ ਪਾਕ ਮੇ ਹੈ ਬੱਚਾ ਬੱਚਾ ਨੂਰ ਕਾ ਤੇਰੀ। ਜਿਹੜਾ ਉੱਚਾ ਪੜੇ ਸਹਰਾ ਪਾਕ ਦਾ ਸਦਕਾ ਪੂਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਉਹਨੂੰ ਰਿਜ਼ਕ ਦੀ ਕਮੀ ਨਹੀਂ ਆਏਗੀ। ਜਿਹੜਾ ਉੱਚਾ ਪੜ ਤੇਰੀ ਨਸਲੇ, ਜਿਹੜਾ ਉੱਚਾ ਪੜੇ ਉਹਦੇ ਖਾਬਾਂ ਵਿੱਚ ਮੇਰੇ ਹਜ਼ੂਰ ਆਉਣਗੇ ਤੇਰੀ ਨਸਲੇ ਬੱਚਾ ਬੱਚਾ ਨੂਰ ਕਾ ਤੂੰ ਹੈ ਐਨੇ ਨੂਰ ਤੇਰਾ ਸਭ ਘਰਾਨਾ। ਉੱਚਾ ਪੜ ਤੂੰ ਹੈ ਐਨੇ ਨੂਰ ਤੇਰਾ ਸਭ। ਆ ਸਰਗੋ ਦੇ ਤੋਂ ਅੱਗੇ ਕਸਬਾ ਸਿੱਲਾ ਵਾਲੀ, ਕਿਹੜਾ ਕਸਬਾ ਉਹ ਸਿੱਲਾ ਵਾਲੀ? ਮੈਂ ਤਕਰੀਰ ਪਿਆ ਕਰਾਂ, ਮੈਂ ਸ਼ੇਰ ਪੜਿਆ, ਤੇਰੀ ਨਸਲੇ ਪਾਕ ਮੈਂ ਹੈ ਬੱਚਾ ਬੱਚਾ। ਜਗ੍ਹਾ ਬੜਾ ਮੁਹੱਲਾ ਖਲੋ ਗਿਆ। ਉਹਨੇ ਕਿਹਾ ਜੀ ਅਸੀਂ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਨੂਰ ਨਹੀਂ ਮੰਨਦੇ, ਤੇ ਤੁਸੀਂ ਕਹਿੰਦੇ ਹੋ ਤੇਰੀ ਨਸਲੇ ਪਾਕ। ਮੌਲੀ ਸਾਹਿਬ ਤੁਸੀਂ ਆਪਣੇ ਅੱਬੇ ਨੂੰ ਵੀ ਨਾ ਮੰਨੋ, ਅਸੀਂ ਕੋਈ ਡੰਗਾ ਮਾਰਦੇ। ਸਾਡਾ ਕੰਮ ਹੈ ਦੱਸਣਾ ਮਨਾਉਣਾ, ਸਾਡਾ ਮਨਾਉਣਾ ਕੰਮ ਨਹੀਂ। ਮੈਂ ਕਮਲ ਸਾਹਿਬ ਹੱਜ ਕੀਤਾ ਜੀ, ਕਹਿੰਦਾ ਕੀਤਾ ਤੋ ਜੋ ਹੈ, ਕਹਿੰਦਾ ਹਾਂ ਹੱਜ ਕੀਤਾ। ਮੈਂ ਕਿਹਾ ਮੱਕੇ ਸ਼ਰੀਫ ਇੱਕ ਪਹਾੜੇ ਮੈਂ ਉਹਨੂੰ 19 ਮਰਤਬਾ ਪਾਕਿਸਤਾਨ ਤੋਂ ਜਾ ਕੇ ਵੇਖਿਆ,
ਉਹਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜਬਲੇ ਨੂਰ। ਕੀ ਕਹਿੰਦੇ ਨੇ? ਮੈਂ ਕਿਹਾ ਮੈਂ ਅੱਧੀ ਰਾਤ ਵੀ ਕਈ ਵਾਰੀ ਗਿਆ, ਮੈਂ ਤੇ ਪੱਥਰਾਂ ਵਿੱਚੋਂ ਬਲਬ ਜਗਮਗਾਉਂਦੇ ਨਹੀਂ ਦੇਖੇ, ਸਗਲਾ ਪੱਥਰ ਨੇ ਖਾ ਲਏ। ਕਹਿੰਦੇ ਭਾਵੇਂ ਨਹੀਂ ਬਲਬ ਜਲਦੇ ਪਰ ਹੈ ਤੂੰ। ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਉਹ ਕਿਉਂ? ਕਹਿੰਦਾ ਉੱਥੇ ਹਜ਼ੂਰ ਦਾ ਕਦਮ ਆਇਆ। ਮੈਂ ਕਿਹਾ ਫਿਰ ਡੁੱਬ ਕੇ ਮਰ ਜਾਓ ਜਿਸ ਪੱਥਰ ਤੇ ਨੂਰ ਵਾਲੇ ਨਬੀ ਦਾ ਕਦਮ ਆਇਆ। ਉਹ ਪੱਥਰ ਨੂਰ ਮੁੜ ਜਾਂਦਾ ਤੇ ਜਿਹਨੂੰ ਨਬੀ ਕਵੇ ਹੁਸੈਨ ਉਹ ਮਿੰਦੀ ਵਾਨਾ ਬਿਨਲ ਹੁਸੈਨ ਅਲ ਹਸਨ ਵਲ ਹੁਸੈਨ ਸੈਯਦਾ ਸ਼ਬਾਬ ਅਹਲਿਲ ਜੰਨਾ, ਜਿਹਨੂੰ ਨਬੀ ਕਵੇ ਤਿਰਮਜ਼ੀ ਅਲੀ ਜੋ ਮਿੰਨੀ ਵਾਨਾ ਨੇ, ਜਿਹਨੂੰ ਨਬੀ ਕਰੇ ਫਾਤਿਮਾ ਤੋਂ ਵਿਦਾ ਤੋਂ ਬੀਟੀ। ਮੈਂ ਕਿਹਾ ਜਿਹੜਾ ਪੱਥਰ ਤੇ ਮੁਹੰਮਦ ਦਾ ਕਦਮ ਆਏ ਉਹ ਪੱਥਰ ਨੂਰ ਮੁੜ ਜਾਂਦਾ ਤੇ ਜਿਹੜੇ ਮੁਹੰਮਦ ਦੇ ਜਿਸਮ ਦੇ ਹਿੱਸੇ ਨੇ ਉਹ ਨੂਰ ਕਿਉਂ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੇ? اللهم بارك على محمد وعلى